ڀڳوان جي جيڏي مهل ياد آ ته هنومان مهاراج جن جا وچن آهن ڪي آنند ئي آنند آ. دک ڪيڏي مهل اهي جيڏي مهل پرڀو ياد ڪونهن. ڪهه هنومنت، هنومان جي رام جي کي ٿا چون. رام جي چون ٿا تان لنڪا جلائي ايڏن راڪشسن ڪروڙن جي وچ ۾ راوڻ وٽ اڪيلا ويؤ. جاتي راجا اندر به ٿر ٿر ڪانپيندو آ ۽ پوء به هن جي پوري لنڪا جلائي ۽ سيتا جيء جو پتو وٺي آيو. توهان کي ڪيڏا ڪشٽ دک سهڻا پيا هوندا. تڏهن هنومان جي چون ٿا نه نه پرڀو، ڪهه هنومنت، وپتي پرڀو سوئي، وپتي ڪڏي آ، جب تو سمرن ڀجن نه هوئي، جڏهن توهان ياد نه هوندا آهيو. توهان وسري ويندا آهيو، انهي کون وڏي مصيبت ٻي ڪائي ڪونهي. هاڻي توهان جواب ڏيو ڪي اسان ان کي مصيبت ڪڏهن سمجهندا آهيون؟ ڪڏهن به نه. اسان مصيبت ته ان کي ئي سمجهندا آهيون، دک آيو، بخار آيو، پئسا هلي ويا، اپمان ٿي ويو، مڪان نه مليو، سنتان نه ملي، اهو ئي وڏو دک سمجهندا آهيون، بيماري وڏو دک آهي ڪي نه؟ ڪوئي انهي کي ڪوئي وپتي نه مڃيندو آهي ڪي ڀڳوان ياد ڪونهن، ڇو جو ڀڳوان اهو ته جيون ۾ پرشارٿ ڏنو آهي ڪي هر ماڻهو ڀڳوان کي ياد ڪري ٿو سگهي. پوء ڇو نه ٿا ياد ڪيون؟ ڇو نه ٿا ياد ڪيون؟ انهي جي ڪرپا سان، پرڀوء جي ڪرپا سان. ان ڪري بار بار ڀڳوان کي چئو ته پرڀو تون ياد اچ، ڪرپا ڪر. هي ناٿ! مين آپ ڪو ڀولون نهين، وسر ناهين داتار، اپڻا نام the. چئو هري رام، هري ڪرشن. انهي ڪري سڀ ياد ڪندا آهن، پرارٿنائون ڪندا آهن ته تون ڪرپا ڪر. ڪڏهن ڪڏهن ڇا ٿيندو آهي گهڙي خراب ٿي ويندي آهي نه. بيٽري به لڳل هجي ني گهڙي نه هلندي آهي، اٽڪي پوندي آهي. اڄڪلهه ته ڏاڍو ماڊرن زمانو آ، پراڻي زماني ۾ ائين هوندو هو، چاٻيء واري گهڙي هوندي هئي نه، ڪيڏي مهل اٽڪي پئي پوء ڇا ان کي هلڪو سو ڌڪ هڻندا يا هلائيندا ها ۽ ڪانٽو هلي پوندو ته گهڙي هلي پوندي، اها گهڙي چالو ٿي ويندي. ته اهڙي طرح سان ڀيتر اگر ڀڳوان جي هڪڙي چوٽ لڳي وڃي ڪرپا واري ۽ گهڙي هلي پئي، نام هلي پئي ته پوء هلي پوندو، جيون ڀر هلندو رهندو. ان ڪري ڀڳوان کي بار بار چوندا اچو، بار بار، بار بار، ڪيڏي مهل ته ڀڳوان ٻڌندا، ائين ٿوري ناهي، ڏاڍا ديالو آهن، اپار ڪرپالو آهن، هاڻي به ٻڌي رهيا آهن، پر ڏسندا جنهن ڏينهن پڪار دل سان ٿيندي ته ڀڳوان ضرور ڪرپا ڪندا. اتنا تو ڪرنا سوامي، پرڀو هميشه توهان ياد اچو، تڏهن انت سمي توهان جي ياد ايندي. چئو هري رام، هري ڪرشن.